ڀاء سائين رحمت الله ڪاظمي آ هي ٻوڏ متاثر نڪتا ٿا وڃن جلدي سان نه نڪرو ته به نٿا مڙن هي زوري ڀڳا وڪيل صاحب. ادا ابا تون با ڪر نه تون ڇا ٿو ڪرين باقي. 2 مهينا ٿي ويا آهن بارشن ۾ تنگ ٿي پيا آهيون يڪو هتي آياسين آئو. بارشن کان بعد ۾ وري هي ٺنڊڻ ڀڳي آ هاسڪ سڀ ٻوڙائي ويو آ نه ڪو ريسڪيو آ نه امداد آ نه ڪجهه ڪير اچڻ جي تياري ڪونهي ڪو هي سڀ غريب مسڪين ماڻهو مرن ٿا پيا بک. هي ڪالوني جو ڀائو آ جيڪو اسان کي بچائي ٿو پاڻي مان ڪڍي ٿو آ. هي جا في سبيل الله پيو ٿو ڪم ڪري. في سبيل الله ڪم ٿو ڪري. ڪل موٽي آئي جا. جيئي ڀٽو. بابا خيرپور ٻڏي پي پي کٽي ها نه ها ها مال ملندو پي پي کي پي پي کي مال ملندو پي پي کي. هلو نه هاڻي دادو هتان کان تياري بيٺي آ گاڏي جا ڪئي. ملي ويندي ملي ويندي رات ۾ نه ته موٽي نه هي موبائل کي وتو. هي رحمت الله ڪالوني جو حشر ڏسو ڀا. اڳتي ٿيندو. پاڻي گهٽ ٿي ويو آهي هونئن فٽن ۾ پيو وڌي رات معنيٰ اسان ماپيوسين نشان ڪيوسين 2 انچ وڌيو آهي بس. پريشان نه ٿي ڀاء آرام ڪندو ها هي ٿيندو آهي ائين. چڙهيو آهي ڏم ۾ بابا. ها. ٿيندو رهندو اهي پاسيرا ايندا لڏا ايندا آهن. ها ڀاء ڏسو گاهه ڏسو. گاهه ڦٽي ويو آهي. ها رستي تي گاهه. ڀري سي سڀ ڪجهه. نه نه تو. ڀريو سڀ ڪجهه. ها ڀاء هي ڪتا ڏسو هي گوشت پيا کائن. هل اڙي ڪتا توهان جا مزا وٺڻا. رزق مليو آهي نه. اهي دعائون ڪندا مولوي صاحب کي ڪل. هنن گڏهن کي اصل ۾ اهي گهلي آيا هوندا ڪتا رات جو اهي گهلي آيا هوندس. سائين محنت ڪين او اوڏي پرتي ڇڏي آيو. ڪون ٿس ڌپ ايتري ايتري خاص ڪون ٿس هاڻي کائي کائي ويو. سائين هوا هوا کائي ويو نه. نه ايم پي اي نه ايم اين اي ڪو داد سر ٻڌڻ تيار نه آهي. نه ريسڪيو نه ڇا هتي غريب مسڪين تڙپن ٿا پيا. نه نه غريبن کي راشن ڏنو ٿو وڃي. جيڪا به ڳالهه آهي نه انهن جي ڀاء جيڪا ڳالهه هجي ماڻهو ڪري ٻڌائي نه ڀاء ڪهڙي خبر ڪنهن جي آ متان آگامي وڃي. سائين غريبن جا اجها ويا غريبن جا گهر ويا لٽا ويا ڪپڙا ويا ٻڌو نه ها سائين نه هن مهل ڪير موٽندو سائين هن مهل پنهنجو ابا گهڙي منهنجي وسري وئي ڇا ڪل هتي ڏسو ڪو هتي ڏسو دير مان موٽي ٿو اچان موٽي ٿو اچي ڀائو ڪاڏي وڃڻو آيا ڪاڏي ابا بيهه همرا ابا وزن کڻندو آهي هڪڙو هڪڙي جو موٽي موٽي تي موٽي تي ابا هي همرا تي هڪڙو کڻجان هتان نه نه کوسي لپٽي لسان سڌا لسان ائين صحيح نه کير لپٽي گهڙي منهنجي چاچ ڪجان گهڙي گهڙي 5000 جي گهڙي آهي ڪيسيو جي ۽ پاڻي ڏسو ڀائي ڏسو ڊيم ٿي ويو آهي صفا رحمت الله ڪالوني آهي ڀائي رئيس احمد خان ڪالوني ڀائي رئيس احمد خان ڪالوني اٿو رئيس ذوالفقار چانڊيي جي رئيس ذوالفقار چانڊيي جو گهر اٿو ماڻهو غريبن ويچارا پنهنجا سامان دڪانن ۾ رکرايا آهن ها ڇا حال آ طبيعت صحيح آ ڏي حال ڪجهه بچا آهي سامان جو سامان جو الله هي ٽرڪ تي بيهي هئي. ابا هي ٽرڪ ڏسو هتي ڦاسي پئي. هي راشن کڻي آئي پر راشن واپس موٽي ويو هن مان. راشن ڪڍي ويا. ڪڍي ويا. ساڳا حڪومت وارا حڪومت وارا. سائين راشن کڻي آئي. حڪومت وارا کڻي آيا. ابا هي ڇا آهي ڪهڙي ڪالوني آ؟ ابا رئيس احمد خان ڪالوني، رئيس احمد خان ڪالوني تي. ها ٽپي آياسين نه سائين، آهي حد ۾ اچي ٿي نه سائين. ها بس پريان سائين ناٿن شاهه آهي نه سائين، پريان پريان سائين ناٿن شاهه. هي سائين ناٿن شاهه جي نگري اٿو، پرتي پاڻي ڪونهي ڪو، وچ تي لائيو موڪلينداسين فيس بڪ تي. نه نه سائين توهان کي ڇڏينداسين سرفراز ديوال، ڪجهه بچا ٿيو، پاڻي ڏاڍو وڌي ويو يار، ڏاڍو وڌي ويو. اسان ڏي اڃا گهٽ آهي، اڄ اسان ڏي 2 انچ وڌيو آهي. ها بس الله رحم، موٽي ٿا اچون، ڪونه ٿا اچو چڪر تي ڀلا. ويندا آهيون اسان پنهنجي دڪي وٽ، پنهنجي در جي آڏو دڪي آهي نه، ويندا آهيون اتي. ها پاڻي ڏسو ڪيترو آهي، چيلهه کان مٿي پاڻي ٿو اچي. اسان جا دوست وڃن ٿا اهي، رب رحم ڪندو. الله پاڪ جي رحمت وسيع آ، برڪت وسيع آ، پر هيٺيان اسان حڪمران اسان جي برڪت ۽ رحمت کايون ٿا وڃن، زوري کايون ٿا وڃن. اسان جو کربين روپيا مليا آهن ته به اسان کي روپيو به نه مليو آهي. ڪنهن شاهه ۾ ها پهتا ئي نه آهن، ماڻهو ڦاسا پيا آهن، انهن کي ڪير ڪڍي؟ وا ڏسو ڀائي ڪين شاهه آهي اسان جو، بورڙي روڊ، رحمت الله ڪالوني. اسان جي محلي ۾ بهت ماڻهو ڀت ٻڌيونسين، ٻنا ٻڌاسين، رنگ بند ٻڌاسين. چارجنگ ۾ هوندي با. ماما هو جي گهلن ٿيون، اهي ٻيڙيون مضبوط هونديون جيڪي اسپيڊ ۾ نه ڪيڏيون مٿي جڳهيون آهن. ها ڏسو نه ها پوء گهڻو گهڻا ماڻهو کڻڻ ويا جي اها گهڻا ماڻهو ٿي کڻي؟ 15 به کڻندا، 17 به کڻندا، 20 به کڻندا، 25 واري به آهن. ها سائين حڪومتان جي ڪرامت آهن، ڏسو هتي رحمت الله ڪالوني ٻيڙيون ٿيون هلن. پوء ڪرامت حڪومت اڃا نه ٿا مڃن. ٻڌ، دنيا ڏوڪڙ ڏيڻ شروع ڪيا آهن حڪومت کي، وري هوريان هاريان هوريان هاريان جيئن ٿيندو ويندو نه. ۽ ٻڌو آ چاچو رينو ابا، ٻڌو آ خبر پئي عزيز جوڻيجو گذاريو، عزيز جوڻيجو ها نه، الائي ڪل ٽجو پيا کائينس مراد علي شاهه جو، ٽجو پيا کائين ڪل، ڪل ٽجو پيا کائين مراد علي شاهه جو. رستو اٿو هيڏانهن سائين، صاف اٿو، ۽ سڄو شهر صاف اٿو هيڏانهن، سڄو شهر صاف اٿو پرتي، سڄو شهر صاف اٿو سائين ناٿن شاهه جو پرتي. اڃا هيڏانهن تائين ڏکيائي ٿيندي. ها ها اڳتي ها ها بس بند مٿي آ. ها ڏسي ٿو ملا آيا آهيون چڪر. هتان ٿورو سڪلا پڳتي مسئلو. جيڪا شڀ شڀن مالي گهٽي. ها بابا ها بس ڏٺل آ مونکي، بيڪري بيڪري واري جيڪو مٿي سڌو بيڪري سان لڳندي آ وڃي. ها هو جيڪا سائين قربان سيال واري آ گهٽي، قربان سيال واري بيڪري واري. هلو ڏسيان ٿو مان، هل ڏسيان ٿو مان. او پري پري مين گهٽي سيتا اسٽاپ. نظر ايندو نه پاڻي، رستو صاف صحيح هوندو، ٻيڙي ٻيڙي بيهارڻ جي جڳهه هوندي نه، جاتي ٻيڙي بيهارڻ جي جڳهه هوندي اتي. خوب گائو ڀائي خوب، مرشد گاجي شاهه کوسن جو مرشد. هلڙي خيرپور هل. ميلي واري جڳهه مڇي جا مارا جا ملا ماڻهو ٽپن ٿا، ٽپن ٿا. اڇا سر بچائڻ ڦاسا، مڇي ڪيڏانهن ماريندا؟ مڇي ماريندا تڏهن جڏهن سڪندو پاڻي، سڪندو پاڻي. ڪڏڻ جا جيڪي پن هيا هيڏي آيا، معنيٰ ڪڏڻ ٿي ويو سمنڊ. ها ها مسجد سائين پاڻي هوندو اندر، ها مسجد ۾ اندر پاڻي هوندو. اها مٿي ڪونه وڃي ٿي؟ اڳيان اڳيان جيڪو ٽي. هاڻي پهرين گهٽي اچي وئي، ٻي بچي ۽ ٽين جيڪا ايندي نه اها پوء چئي هي جيڪا هي جيڪا گهٽي آهي نه وچين چئي شايد اها هوندو. اوڏي به هوندي هي به گهٽي صاف هوندو اها يا پرين گهٽي جيڪا اها. پرتي آ پرتي اڳيان اڳيان جيڪو پرتي بس ويٺا آهن ني جيڪي بيڪري وارا ضرور جڳهه هوندي تڏهن اچن ٿا اهي. ابا ميلي وارو روڊ اٿو. ها ميلو لڳندو آهي ملا هتي ميلو ڪڏهن ته ميلو باغ بهار هوندي آهي ڪڏهن رڳو ٻوڏ ئي ٻوڏ. اهو سرگس هوندا آهن ٿيٽر هوندا آهن. ها ان ۾ اسلامي گهڻا هوندا آهن پر ٻوڏ جا ڪجهه ڪجهه موڪليندا آهن. اڙي ها هي هي ٿو گهٽي ويا هن جي نالي به چيو اي بابا ڀرجي ويو نه پويان پويان ڀرجي ويو نه پويان الائي ڪاڏان پاڻي آيو اٿس چئي هن جي لاءِ پيو گهٽي جي لاءِ. هل هن ڪهڙو ابا ٻوڏ متاثر ويٺا آهن ٻوڏ متاثر ڏسو ابا ڪجهه راشن وغيره مليو آهي نه ڪاڏي حڪومت مري وئي ڇا ڀلا بس انشاء الله اينديون ٻيڙيون به اينديون انشاء الله ٻيڙيون به اينديون انشاء الله ابا غريب ماڻهو ڇتون تي نه ويهن ڀائي ڪاڏي وڃن نه هنن کي ڪڍيو ٿو وڃي نه هنن جي مدد ڪئي ٿي وڃي. هتي بيهي رهو. ٽيٽو پاڻي ۾ پيو لڙي. اڙي وڏو ڪم ٿي ويو اسان M P M N A آهن ئي ڪونه. سڀ مري ويا نه مري ويا سائين مري ويا جنازو پڙهي ڇڏيو نه جنازو پڙهي ڇڏيو ابا سائين جڙيل شاهه بادشاهه سائين اوهي چاچو ها ها اي اڳي ٻي بيٺي آهي هن کي تڪائي وڃ پر ٻڌي پيا اچن ٿا مالڪ ابا سائين جڙيل شاهه جو پڙ اٿو بيٺي نه جتريا نه گيا ڪنهن کي ها ڀاء هي ڏسو ڀاء سائين جڙيل شاهه بادشاهه جي درگاهه اٿو الحمدلله۔